اللہ دے وطن تا خیر پیخ کے، اللہ دے وطن کے صحیح فیصلے ہو کے، اور اللہ پاک دا وطن خطر افتروان کے، کم پریشانی دی پکی، کم مشکلات دی، کم ستونزی دی اللہ حل کے، اور ملک چکم دے اللہ صحیح کے، ملک حاکمان اللہ صحیح کے، ملک عوام اللہ صحیح کے، اور اللہ پاک چکم دے صحیح لا روانے اللہ ٹول چکم دے روان کے۔ فلسطین مسلمانان دا بارا خصوصی دعا ہوارے چہ اللہ دا غی بد ورز بخورز بانے اللہ بدل کی، اللہ دا غی مشکلات آسان کی، اللہ دا غی پریشانے ختم کی۔ 35,000 معشومان ناری نظرانہ پاک شہیدان شوی دی، زخمیات شوی دی، بے کور شوی دی، اسرائیل درندگان دی، خونخوار درندگان دی، زناوران دی، دارنگی امریکہ دا، اور غیب انسانان و ترس نرازی، مسلمانان سر سخت زلگ دشمنی و بغض دے، اور دا قول غوانی چی مسلمان صفحہ ہستین مٹاو کی، خو اللہ دے اسرائیل و امریکہ اور دائی حواریان دا صفحہ ہستین مٹاو کی، اور اللہ دے حلاک کی، اللہ نے تباہ کی، اللہ پاک دے دائی چکم دے وصلے کمزوری کی، اللہ دائی ذہنون معروف کی، ذہنون دے اللہ پاک چکم دے مفلوج و گرزئی، اور اللہ پاک دے مسلمانان تا اللہ قوت نصیب کی، طاقت دے اللہ نصیب کی، اللہ پر مدد وصل شامل حال کے، تے حامیو گرزے گے، تے ناصرو گرزے گے، دنیا کے ہر دے کی جسمر مظلوم خلق دے، اللہ دا مظلوم وانو فریاد وورے، اور اللہ غیبان رحمو کے، اللہ غیبان رحمو کے، اللہ غیبان رحمو کے، مسلمانانو منگ طول بان رحمو کی جو دعا وتکو، اور دعا توفیق اللہ طول تور کے، اور اللہ پاک زمانگ طول نرزا شی، زمانگ عمالم صحیح کے، زمانگ نظریاتم صحیح کے، زمانگ عقائدم صحیح کے، زمانگ خیالاتم اللہ صحیح کے، اور زمانگ عمال ہم اللہ صحیح ہو کر دے، اور اللہ استاذ زمانگ طول نرزا شی، پریشان اللہ ختم کے، اللہ پاک دے مدارس و حفاظت کی، اللہ رضی مساجد و حفاظت کی، اللہ رضی تبلیغی مرکزوں حفاظت کی، اللہ رضی صحیح خانقاہوں حفاظت کی، اللہ رضی علماء حفاظت کی، طلباء حفاظت کی، معلمین حفاظت کی، متعلمین حفاظت کی، معلمات حفاظت کی، متعلمات حفاظت کی، اور اللہ رضی سر مناسبت لرون کی طول حفاظت اللہ فرمائے، اور ہر مسلمان اللہ محفوظ کے، نارینہ اللہ حفاظت کے، زنانہ اللہ حفاظت کے، معشومان اللہ حفاظت کے، اللہ دا حیا و عزت خوشحال و زندگی اللہ دا طول نصیب کی، پاکستان دا ہر بچی و دا ہر فرد اللہ تا حفاظت فرمائے، دا ہر انچ اللہ حفاظت فرمائے، دا پورا خطے اللہ حفاظت فرمائے، دا مسلمانان دا حرمین و شریفین و اللہ پاک تا حفاظت اللہ فرمائے، منصوبے دا کافران و اللہ ناکامیاب کے، دا سازشون اللہ ناکامیاب کے، اور اللہ مسلمانان دا این پہ حفاظت کے اللہ ساتے، اللہ زمان دنیا ہم خیست کے، آخرت ہم خیست کے، دا زنکدن دا سختن اللہ دا طول حفاظت کے، دا قبر دا عذابن اللہ دا طول حفاظت کے، دا میدان محشر دا گرمین اللہ دا طول حفاظت کے، دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ سبارک سر حوض کوثرنا اللہ طول توبہ نصیب کی، اللہ من طول جنت تبوزی، اللہ طول دوزخنا اللہ پا اول وحلت کے بچو ساتے، شفاعت کبرا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ زمان دا طول نصیب کے، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم مانے درود شریف وحل توفیق اللہ طول تور کے، تلاوتون توفیق اللہ من طول ترا کے، ذکرون و عبارتون توفیق اللہ من طول ترا کے، نیک و کارون توفیق اللہ طول ترا کے، گناہون اللہ حفاظت اللہ فرمائے، اور اللہ من طول دیندار رکھے، اللہ دے وطن کی سمرہ خلق دی، اللہ پاک دین طرف تیراوارے، دین طرف تے شوق پیدا کی، اور دارنگی دین طرف تیراوالے، علماء طرف تیراوالے، دین طرف تیراوالے، اور دارنگی قرآن طرف تیراوالے، اور اللہ آخرت خیست کی، خبر اللہ خیست کی، پریشان اللہ ٹولی چکم دے اللہ ختم کی، سوچ کم دے دین کار کی، ہر سوچ چی ہر دے کی، اللہ دا غید کورون و جانون و مالون حفاظت اللہ فرمائی، ہر طریقے بانے چیز دین خدمات کی اللہ تیت قبول کی، اور اللہ تیت قبول کی، اور اللہ زمان دا ٹولی سائی محنتون رضی علماء و طلباء تبلیغ والا حضرات و مجاہدین رٹھولو دا مجاہدے محنتونا دا اقبل رضا سبب کردیں، دا ناجات دا آخرت سبب کردیں، اور اللہ اقبل دربار کے قبول منظور اللہ کردیں۔ لا الہ الا اللہ الحلیم الکریم، سبحان اللہ رب العرش العظیم، والحمدللہ رب العالمین، نسألک موجبات رحمتک وعزائم مغفرتک والغنیمت من کل بر والسلامت من کل اثم، لا تدع لنا ذنبا الا غفرتا ولا ہما الا فرجتا
ولا حاجة هي لك رضا إلا قضيتها یا ارحم الراحمین یا ارحم الراحمین چا د الله زړه کې اچولي نو بیګاله چې کوم دی دغه شروع کی اعتکافونه نو خپل ځایونو کې اعتکاف وکړي پای کې تلاوت ډېر کوئ نوافل پکې کوئ تهجد دغه نشي د شپې عبادت پکې کوئ انشاءالله د شب قدر د ليلة القدر او ثوابونه نظر میاشت الله با هم نصیب کی دعاګانې هم الله قبول کی چا د الله کې اچولي نا خپل ځایونو کې چې کوم دی دعاو کې اعتکاف وکړي الله نه چې کوم سوالونه وکړي دعاګانې وکړي ځان د پاره اولاد د پاره د وطن د پاره فلسطین د مظلوم مسلمانانو د پاره دعاګانې چې کوم دی هغه کې غواړي او دارنګ د اخري عاشره الله پاک تاسو ټول باندې خپل عبادتونو کې او خپل رضا مطابق چې کوم نصیب کې زکات چې بدغه میاش کې سړی عبادتونه ونکي الله رضا نکي نو حضور علیہ السلام جبريل علیہ السلام د الله طرف راغلي خیری کړی دي حضور علیہ السلام په امین وی چې الله دې هغه سړي تبا کړي الله دې متبا نه بچ کړي او الله پاک دې رمضان مبارک د فیوزات او برکاتونه الله تاسو مونږ ټول مستفیض چې کوم دی الله وګرځي وصلی الله تعالی مبارک